ایگام مشهدی اشنافتی جنگ جونه سگ من هونه آلا نظر کخته ما اجونا مرغی غروسی چی هم و چی بیده بسیار احتمالاً مشهدی سگکو جنگ جونه و جای روح گیروته تا گشمه آی ستا بینا من با قلوچینون سمیناری نداشته مسترا بکنه من چپم کردی و زهر مار سیدشکند الله و ورزای اما هنی ملی گوارله الا پا بود چطوری در کل یا کلان پیچی چی کنی با اکو چه کنم با او در نماز وان بود تا هم نشست کنی نماز کنه بخونم چخه همه کارل سرپه کنی دام نماز کنه خیلی نشست کنی بخونی زادات بکش پس سر پیچی کردیم که بانه مردم هر آدمی خوش دونه چه کرده چه نکرده آی ما جاه نماز نمیخواه البته جشم دکو مشهدی کر خوبه فقط چه هم انسانیت چی نداره بچه امیدوارم که روح ز خشت دندون دردت بو بچه امیدوارم که روز خشت تورم بدخیم پرستاد بود برا این الله و شبخ دبیل کوتی گرم برختی من چمتر همه جا نبازه ایگابی تخینگایت چیته باوسی که کالفو مکدرم خریبون اسمی لفو چشه ارشوان سرکار خو دیگ پسین لفویا مواد صنعتی ولبی ایزنی و تهنای رمن رو خو خلاصان در حال ملا بیره که یکی و اعضای بدن شیبینه و خیال که ماره و یا برد حراری سر جای چپنه مارینم سشب چپنی آق باید یک سری راستی کنه ایگا من نرم مارا کنه بیارم بندازم من الکل وای الان سال کرف خدا گاتمه ولی ها آهی باش ردا بیدی لفو دگلی ولا خلاص تکنه برا آی خیرون ای پیرمردنگار بینو نرینه که ماره که من در جریانم دونی خلفو پریار 5 تا 50 تلمبه آلاوردی پیرنا من او که بیدی مثل شاباده و خالشی مار جعفریه پاو چی کنه اکو چه کنه هلا خدا من زرگش مرد با رفیقش از شباد مشری مواد مخدر اول آگاهی نیزنه آگاهی نکزه اینگاه کل زنده زده پابو و داستان مار لفوت خبر سی خشتر بیش چه بورم برای خلون چه بری چه زعفرون اتفاقا دیگه گنی چالتی کی فراختم بل قوزمش من کارتش هزار ولاوت گوتم خط ککایلت هر گی خواستید یه چی و من هونه برید بفروشید چه خواه نخری خرام ارواح گرگاس نخری ارواح گرگاسی خرام پاپگی پنکه چقه دی پاو تلیزون چقه دی نخری خجالت بکش پاپا چوه تابیده ارشوان سرکار خو باید ملت یه میل خودکشی دارم بوی پریزینم خدا با خدا دست هزلت بگیرم سنگام من عروسیم دعوت شکنم که دست هزلم بگیره خجالت بکش مشه بینی
یعنی اندازه سام اموری هم ده امید زنده نارو. شو زنده نه داستی که هرگی کلابی ورش بیتا بره. ساهلار دلانگیز جاهلا بوم برهند. ای زنده این خمه حقمه گاز دیلامخ نابودش کنم. ادبار دلاشوب بی عرض دلازار. خرون هگشمر میواسی من دوره قاجه را گیر اومده بی. دای در کنار حق حقوق تکلیف هم حسی. مضافنویی که گاسنم تکلیف آدمی مقدم بر حق آدمی بود. گشمرد فهمی ایگه پداره. مشهدی مخاطب جاهله مبرهند بفرما. ای بس که تا پندمودا پندمودر اومد. البته جناب عالی نونی که با نابود کردن خویشتن زنده خیلی آدمایی که باید وابستگی عاطفی داره نه پشک پرایی کنی. تا در عوض و ای زنده ادبار خلاصه بم، یعنی فارغی بم. فارغی بو مسحال والاش. یه چه حال و شکاکیت پیشه کو تشی خاطر فارغ بیدن خود تش بینی که زنده باقی عرض شود سرکار. خو آدم باید شجاعت داشته بود تا و نیبت و ادبار ورهه و رسن و ادبار یه چیه چوده سن من ادبار یه چیده. ای جوهنا من این نطق شیرین شکران. اصلا و قول این استا گاز مرگ شیرین بود چدونی؟ و راسیگی نیسی خاطر عیاشی زنده نتبا کنی. تا تخلابار مکو ارک تورت روک منی دنیا نبوده. همون دنیا معنی چی نبود خود معنی سی زنده ایت بجو. نجاسان چه؟ کو نجاسی او خلار فوردا خلق من سر جمعی حال ولد. بل تا بیا بچه داغ نبینی که دمه خوب سوار یکی کنی ولی منطق مشری نداره. منطق داره تا دنیا هیچ پوچ ادبار بوده نمی باز خود کشی کنی. آخی و مرهم جهان شاگتن تی که دنیا نه هیچ پوچ دونیست هیچ خودکشی نیکنی. گوه در مقابل هیچ پوچ نمی باسی ضعف نشون بدی و خنه کشتن بدی. بزن بیرون ببین فصلای سالو بهار و تیر و مردادش مهم نیست. پر از زیبایی ذات طبیعت تگرگ و باد و بورانش مهم نیست. برو از کوچه های شب گذر کن ببین تنهایی هم دنیایی داره. با اونجایی که من تاریخ 3 مرد خشونه کشتن دانه چه یا ولیا که اونگر خنه کشتن دادن 30 گرامی داشت زنده. امسالدت خنه کشتن دیدن 30 زدن زنده. ایشا فقط یک کار درست انجام میدید و هم زدن ریشه آگاهیه و صدام. شاید به کلمه و کلمات آدم محکوم کنی اما مجاب نیکنی تا والله مشهدی ساقرات افلاطین سر من مزار درارن ای جاهل مذاب نیکنه. ای جابسی آدمی که آرام بو خوبه. من کدوم عبدی خاکقندی گوه علم افلاطین حریف جهل محاضرزال نیست. والله تا تتنه سعدی و حافظ با طاهر اریان هم مجاب نیکنه. ای بچه چل سهل که نظم زنده ایمان بیاد زده. من کلان 33 سال نه 40 سالی که نظم زنده تنه و لازمه خدایات بکش. مگه دوانج بیگتم نشرین بود. دل میخواه مرهم با 93 سال عمرش راه
و یه ولا و خالکشی فکر نکم شدید تا دهم ای ملتی که عمرش دا و گشمرد حاضری در غیر از گیش ساله بود که بشه گشمرد. بخت دل عبدالشاه بفرمایید ولی حضرت عباسی مصر تو اربیلی گشمر چه پشته می شربتا بود نه اندلات سه خواه غزبت نکنه مگه درده کنه. آی قربون داره بی ارزه مشهدی گپت زنب بندی بفرما و نظر محال و زنده نمی باسی تا آخر خط بروی خودکشی خیلی و پیش توتر خطه دا زنب بنده تا بخوصم قرار کنی که این درو راست بود. پمک شو کام وازه این مجاولی خی بخوصی اگما باو ده باو کرکا کاشارگیلات دوم دبستانه ساقی لواشة تعبیره ولی یه برسو دوم دبیرستان ساقی تریاکی بود.